السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم جيتكم بهذا الفيديو، رايحين إن شاء الله نتكلموا مع تلاميذ سنة الرابعة ابتدائي، les élèves de la quatrième année primaire. نبدأ على بركة الله. شوفوا معايا، رايحين نبدو بروجي 1. بروجي 1 واش يكون؟ سي notre quartier، هذا حينا. كارتي يعني الحي، notre quartier حينا. Il y a trois séquences. La première séquence, tu habites où? Aïna teskoun. La deuxième séquence, je vais chez Majid. Ana dhahibun ila Majid, عند Majid. Trois, séquence trois, au magasin. Fi al mahal ou la fi al matcha. Ça y est? Ahouma, alors, je te vois le quartier. Hada houa, c'est le quartier. Yani le hay. Hado les enfants. هذه الشخصيات اللي ترافقنا ان شاء الله في الفلوغال وفي السنه الدراسيه. هذو هما الشخصيات كنت تشوفوا فيهم. طيب عندنا ماسينيسا، لينا، اميغا، اي ياسين. ياسين راه عنده لو بالون. دونك بعد نشوفوا لي لاسينات واش فيها. كي ندوروا لا باج، نتورن لا باج، ها هي لوغال. هنا عندي لوغال. Projet 1, la première séquence. Tu habites où? Aïna Teskoun. Écoute, puis réponds. Comme je vous remercie, il y a 4000 CD. Il y a une simou. Ou je vous laisse. Il y a un homme. Il met la milite. Farjou, c'est net. Ou là, tu crois que l'Ustad ou l'Ustad. Oui, t'es bon. Alors, Adna, deux vignettes. Il y a une scénette. Il y a une kilma sraïa, temtilia. Il y a la première vignette. Je vais vous dire. Ou la deuxième vignette. لي بيرسوناج هادو هما اللي شفناهم، الشخصيات واش قلنا؟ سي ياسين، صاي سي لينا، سي اميغا، اي سي ماسي نيسا. الوغ ياسين بورت ان بالون، إل فيان دو لوان، راه جاي من بعيد. لي باغول كاملين تاع هادو راكم تلقوهم هنا. هادو هما لي باغول، راه مكتوبين. هادو هما الحوار اللي يدور بين هاد الشخصيات. ياسين بونجور، هذه هي راكم تشوفوا فيها هنايا. بونجور، شتوها وراها؟ بونجور. لينا، قلت له لينا سالو، ها هي لينا، قلت له سالو. كنت فيها بديتها سالو. اميغا كانت حداها جوست اكوتي، قلت لها سيكي سيكي. صايي هذا فيما يخص لا فينيات الاولى. من بعد كي يوصل عندهم ياسين، هاي لا دوزيام فينيات، هنا راه وصل عندهم راكم تشوفوا فيه. الوغ بدا يهضر، بونجور ساي جو سوي ياسين لو كوزان دو لينا. ها هي بونجور جو سوي ياسين لو كوزان دو لينا. الوغ ياسين قال لهم جو سوي لو كوزان، هذا ياسين هو قريب لينا، يقرب ليه سواء ولد عمها ولا ولد خالها، المهم قريبها. لو كوزان دو لينا، هذاك علاه كانت عرفته وقلت له سالي. خلاص راه يعرف بنفسه هنايا، سو بريزونتي سموها سو بريزونتي. دوك نشوفو بريزونتي كالكان ونقدمو شخصيه اخرى، هذه اللي نشوفوها في السنه الثالثه ونزيدو في الرابعه. خلاص نكملو. ماسينيسا دوك راه يتكلم. Bonjour Yassine, moi je m'appelle Massinissa. Gala sabah khair Yassine, ana ismi Massinissa. Ha wina. Bonjour Yassine, moi je m'appelle Massinissa. Yassine wach yqoul leh? Salut. Aw salut fi rah imed leh fida. Salut. Mbaad Lina bda tetkellem. Tkhabbar fih ala Massinissa shkoun. Qalat leh Massinissa est un ami. Donc Massinissa est un ami. صديق دو نوتر كارتي، صديق في الحي. صاي هو الصديق تاعهم في الحي. فواسي اميغا، وزادت بريزونتات له اميغا، وراته اميغا. قالت له فواسي اميغا اون فوازين، جاره اون فوازين. الوغ عندنا ماسينيسا ان امي صديق، واميغا اون فوازين جار. صاي هنا راهم تعرفوا كامل، كل عرفوا بعضهم شكون. اميغا واش قلت له؟
Bonjour Yacine. Assertifi. Bonjour Yacine. Tu habites où? Qu'est-ce que tu as dit? Parce que je n'ai pas de chèque. Ça veut dire. Tu as dit. Donc, tu habites où? Les rois, les rois, tu as la séquence. Tu vois, c'est une question. Une question. Yacine, j'habite dans la maison rouge, là-bas. خبرها قال لها نسكن في لا ميزون روج هاي وينك تشوفيها ورا لا با هناك الوغ لا ميزون دو ياسين روج اي روج ومن بعد ياسين اش قال عاود قال او سي لور دو ماتش او ريفوار ها هنايا قال اه صاي راه لعب البالون عنده ان ماتش قال صاي راه الساعه تاع الماتش او ريفوار ما سينسا Au revoir Yacine. Ma salama Yacine. Lina, à bientôt. Ça y est. Ouf taraka. Al astiq. Hadi hiya. Fima yخص l'oral. Nchoufou هنا quelques questions. Lis le dialogue. Nqrou hadi le dialogue. Puis répond comment s'appellent les quatre amis. هنايا الاصدقاء الاربعه قال لك كيسموه. Ça y est. Nchoufou. Alors Les amis اللي راهم عندنا هنايا شكون نبداو عندنا واش قلنا سي ياسين سي لينا سي اميرا و سي ماسينيسا كي نشوفو هنا عندنا ساميا اسكو كاينه ساميا هنا نو دونك هنايا باردون نوريتكم شي هادي هنا نطلعو الوغ Samia, Mzaidin Samia. Est-ce que Kena Samia est là? Non, donc il n'y a pas Samia. Masinissa? Oui, il y a Masinissa. Majid? Non, je ne connais pas Majid. Yacine? Oui. Amira? Oui. Lina? Oui. Donc, il y a Samia et Majid des intrus. Donc, il y a quelqu'un qui est là. Je ne connais pas. Deux? Relis le dialogue. عاود اقرا الديالوغ puis présente les quatre amis. ونديرو على هذا الشكل دونك هنا واش راه عندنا عندي ان امي صديق و ان voisin كل واحد نخيرو له صاي alors ma sinisa est un ami ou la est un voisin de lina كي نجيو نشوفو في لو ديالوغ باش نجاوبو على هذه ها واش قلت له ma sinisa est un ami دونك Masinissa est un ami de Lina. Hadi voisin. Khata. Ça y est? Amira est une cousine ou bien une voisine de Lina. Toujours de Lina. Je t'arrête que nous sommes toujours là. Amira, voici Amira, une voisine. Donc, Amira est une voisine de Lina. Hadi. Makanch. C'est bon? Bach nsahalikum. Njmou hnaya. Nkelouhom. Alors, qu'on a blé. Hna. Fi. Les amis ou les intrus. Li dakhan. Li qu'on a makanch. Kain. Hadna Samia. Il n'y a pas. Majid. Il n'y a pas. Les intrus. Njmou nchoufou hnaya. Bach tfihmou aliyya mlih. Masinissa. Est un ami. لقينا بلي ماسينيسا ايت نامي دو نوتر كارتيي دونك نقلعو ايت ان فوازان اميرا ايت اون فوازين هي فوازين دونك اون كوزين سي فو دو لينا توجور ياسين ايت ان كاماراد او بيان ان كوزان صايي هنا كي نشوفو في لو ديالوغ واش عندنا ياسين لو كوزان دو لينا دونك ان كوزان C'est juste un camarade, c'est pas juste. Ça y est? Ah, maintenant, regardez, هنايا التحتانية هذه اللي قلت لك هنا يلعبوها التلاميذ مع بعضهم. Maintenant, pardon, maintenant joue, il a joue le dialogue avec tes camarades. هذه لا سينات اللي رانا شفناها. ماذا به التلميذ يعني يلعبها يمثلها مع اصدقاء. هذا فيما يخص لوخال. هذا الأخال باختصار اللي نديروه avec les élèves de la 4e année
comme une première séquence. Après, aussi, j'ai dit, je découvre les mots, qui est le vocabulaire, il y a les mots, مفردات الجديدة. هذه حصة واحدة أخرى نديروها في مرات قادمة إن شاء الله. نتمنى نكون أفدتكم وتكونوا فهمتوا عليا. إذا كانش أي أسئلة دي كيستيون الغواش نيزيتي با دو لي بوزي دون لي كومونتير. لي كومونتير راهم كاينين وأنا راني هنا باش نجاوب عليكم. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.